والصلاة والسلام عليك سيدي يا رسول الله والصلاة والسلام عليك سيدي يا حبيب الله والصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك سيدي يا شفيع المذنبين والصلاة والسلام عليك سيدي يا رسول المستقيم رضي الله تعالى عنه شهيد الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله सबसे आला सबसे आला हमारा नबी अपने मौला का प्यारा हमारा नबी अपने मौला का प्यारा हमारा नबी दोनों आलम السلام نور جسم أنبياء السلام بعد الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والميراج والبراق والعلم سيدنا صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم واستغفر الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد ونستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين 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 الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا ذكرك إن مع العسر يسرا إن مع العسر يسرا وإذا فرغت الله الصمد لم يلد ولم يكن له كفوا أحد الرحمن الرحيم حسبنا الله ونعم الوكيل بسم الله الرحمن الرحيم إلهي إليك يا إلهي أبد جاتك بالواقع واسطے بولد در راجل رحمت قدا کے واسطے رحمت للعالمین قد میں رسول جانے جہاں احمد حمد محمد مصطفیٰ کے واسطے رحمة للعالمين مرحبا يا مرحبا يا مرحبا رحمة للعالمين مرحبا جلوة نور خدا جلوة کرو يا محمد مصطفى نوالي اٹھو من سلام مصطفى کی یا نبی سلام السلام عليك سيدي رسول الله हम बेसहारा मेरे आका या हबीब अल्लाह
दर पे बुलाना या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका सलावत बेला को सलाम मुस्तफा मेरा इनके मिंबर हुई बदले औलिया गौसे आजम इमाम मुक्तदा वन्नों का गौसे आजम इमाम मुक्तदा वन्नों का जलवाए शाने कुदरत बेला को सलाम मुस्तफा जाने रहमत बेला को सलाम गुलामों की मुझद हुई मेरे मुर्शिद हजरत अकबर सलाम उनकी जान रहमत बेला को सलाम मुस्तफा जाने रहमत बेला को सलाम शम्मे बज में हिदायत बेला को सलाम بكماله أسجد جلاله بكماله حسنة جميع إسوانه سلوا عليه وعلى آله মসজিদে যাব না আমার সন্তানকে স্কুলে দেব না বাসায় পড়ালেখা করাবো বই কিনে আল্লাহ হুকুমকে অমান্য করা যেখানে আল্লাহ বলছেন আমি তোমাদের জন্য মসজিদ বানাইছি তোমরা মসজিদে যাও নামাজ পড়ার জন্য একত্রিত হও এখন আমি যদি মসজিদে না গিয়ে যদি বাসায় নামাজ পড়ি তাহলে কি হলো আমি আল্লাহ হুকুমকে অমান্য করলাম না آمين الصلاة والسلام عليك سيدي يا رسول الله الصلاة والسلام عليك سيدي يا حبيب الله আমিন الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك سيدي يا شفيع المجنبين الصلاة والسلام عليك سيدي يا أهل بيت رسول الله والسلام عليك سيدي يا غوث العظم الصغير رضي الله تعالى عنه شيء الله من أنفسكم عزيز عليكم ما أنتم حريص عليكم بالمؤمنين الرؤوف الرحيم الله تعالى على خير قلب ونرجي سيدنا محمد وآله وصحبه أجمعين بحق لا إله إلا الله محمد رسول الله